ماشي مرا سيدا لي الله تجد الله نكبر ميكو سلعان ميكبر دات سبابا شميلا دي قوانا يا حسينا دي ميت قسنا يا شبيرا دي ملت لامنا نماز تتينو بي ميكو نماز پڑن لي شميلا لي فرق المال حسينا دي جيوه ملت لي بي ملت لا دوت بي چھوڑ دي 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 بي دي والبي شميلا دي تي نماز پڑنی مي لوت بي مرحبا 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 جڑا بلہ اج تک نہیں رو سگا بھائی جان آخری ستر آخری وین خیمے تو منہ کر کے حسین الزار مومن آیا جی تیم دوا سرے جڑے حسین آکھے جو میں دی سگن بیرا دے میری تھی کلاون دے میرا آخری دیم سیدہ دے تھی کوہان اللہ دے میرے باد شام مجھے مرحبا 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 جی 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 لکھ دفعہ خیمے دکھائے میرے بھائی خیمے تو مو کر کے حکر ماری بچڑا مٹی گھلنا میرے نماز تائم ہو گئے جڑے جوان بیٹھے ہو تہاڈے حصے دی صدر آدم ہے بھائی جان تو تیری بیٹے شبیر بیٹھے علم دی قسم ہے ذوالجلال سجر پاس پہلا چکر لایا اپنی زبان وچ تے شبیر والا ہو گیا نتیجہ ول سن پتھر ول سن لیلا ول لیلا بھائی جان میں عالم تے ہاتھ منبر دی قسم ہے سدوے چکر تے ذوالجلال اچ ویل کر کے تے حسین نتیجہ ترجمة